ندر پہ شہید حیات مرزا ءِ ارواہ ءَ۔ نبشتہ کار عزت ابدال۔ اکسانی زبان گریوگ ءُ پریات کنان ءَ۔ اکسانی زبان گریوگ ءُ پریات کنان ءَ۔ ہونانی ہمک ترنز ترا یات کنان ءَ۔ ہر کشک تئی رتکگیں ہونانی گواہ انت۔ ہر کشک تئی رتکگیں ہونانی گواہ انت۔ ہر مکتب ءِ ڈیوا ترا سوگات کنان ءَ۔ زی بلکیں ترا کس ءَ وتی کد ءَ نہ چارتگ۔ زی بلکیں ترا کس ءَ وتی کد ءَ نہ چارتگ۔ مرچی درائیں بازار ترا برات کنان ءَ۔ آشوبے تئی مرگ پہ واب کپتگیں راج ءَ۔ آشوبے تئی مرگ پہ واب کپتگیں راج ءَ۔ ہر میتگ ءَ اکس ءَ تئی ہیرات کنان ءَ۔ ابدال ستر گنگ بہ بئے مرگ وَ کئیتیں۔ ابدال ستر گنگ بہ بئے مرگ وَ کئیتیں۔ اے گپ ءَ منی راج ءِ گلیں مات کنان ءَ۔ اے گپ ءَ منی راج ءِ گلیں مات کنان ءَ۔ اکسانی زبان ءَ گریوگ ءُ پریات کنان ءَ۔ ہونانی ہمک ترنز ترا یات کنان ءَ۔